السلام علیکم ناظرین، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ یوٹیوب چینل سرائیکی رونق دے نال میں تہاݙا اپݨا میزبان سنگر عبدالغفار کنوں۔ ناظرین، اڄ ویلے ساݙے نال ٻہوں خوبصورت شاعر جناب احمد جاوید احمدانی صاحب ساݙے نال ٻیٹھن۔ انہیں کنے اڄ خوبصورت جئی شاعری سݨدے ہیں۔ انشاءاللہ اڄ دی ویڈیو ٻہوں پسند ہوسی۔ نال ساݙے پیارے چاچو جان ٻیٹھن، حاجی خالد حسین بھٹہ صاحب، اللہ پاک انہیں کوں سلامت رکھے۔ چاچو جان، کیا حال ہے؟ دعا چاچو، اللہ دی رحمت ہے۔ طبیعت سب ٹھیک ہے؟ او دعائیں کرن، تساں ٹھیک ہو چاچا، خوش ہو؟ الحمدللہ۔ اڄ احمد جاوید صاحب کنے شاعری سݨدے وے؟ ماشاءاللہ، تے اساں تے لازم سݨنی ہے۔ واہ واہ، احمد جاوید صاحب کنے سݨدے ہیں شاعری، انشاءاللہ اڄ دی ویڈیو ٻہوں پسند ہوسی۔ احمد جاوید صاحب، کیا سݨیندے پئے پہلے؟ مرشد، میں تہاکوں پہلے پہلے ݙوہڑا سݨیندا، اوندے بعد کجھ شعر سݨویساں۔ واہ واہ، ارشاد، کیا بات۔ کہ ایں عشق محبت ازل کنوں کر دل کوں ساڑ سوا چھوڑے۔ واہ واہ، کیا بات ہے۔ ایں عشق محبت ازل کنوں کر دل کوں ساڑ سوا چھوڑے۔ واہ واہ۔ کہیں ناں لکھوائے ہن ٻاہیں تے محبوب دے کہیں مٹوا چھوڑے۔ ہائے ہائے، واہ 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 یار واہ، کیا بات ہے۔ ایں عشق محبت ازل کنوں کر دل کوں ساڑ سوا چھوڑے۔ کیا بات ہے۔ اور کہیں ناں لکھوائے ہن ٻاہیں تے محبوب دے کہیں مٹوا چھوڑے۔ واہ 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 واہ۔ کجھ مر ڳئے ریل دی پٹڑی تے، ہاں، کہیں تاج محل بݨوا چھوڑے۔ واہ واہ۔ اڄ میں وی ݙردا ہوں، میکوں اکھ نال سلام ولا چھوڑے۔ ہائے، واہ واہ، مہربانی۔ کیا بات ہے، ٻہوں عمدہ یار۔ اور ٻئے کجھ شعر۔ تخیل ہے، ٻہوں عمدہ۔ بھوڳݨے ہن قہر نسے ویندے۔ واہ واہ۔ اساں سفری ہیں گھر نسے ویندے۔ واہ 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 واہ۔ بھوڳݨے ہن قہر نسے ویندے۔ ہاں۔ اساں سفری ہیں گھر نسے ویندے۔ کیا بات ہے۔ کون ملدے اداس لوکیں کوں۔ ہاں۔ ہݨ ڳلی دے ٻاہر نسے ویندے۔ واہ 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 واہ، صحیح ڳالھ ہے۔ کون ملدے، مہربانی۔ واہ، حقیقت۔ کون ملدے اداس لوکیں کوں۔ ہاں۔ ہݨ ڳلی دے ٻاہر نسے ویندے۔ واہ واہ۔ اور شعر ݙیکھݨے کہ ہک کمبختی ہے ساکوں مسجد وچ۔ ہاں۔ ملے جتنا اجر نسے ویندے۔ ہائے ہائے، واہ واہ یار، مکرر مکرر، کمال ہے۔ ہک کمبختی ہے ساکوں مسجد وچ۔ واہ واہ۔ ملے جتنا اجر نسے ویندے۔ اور اونکوں ویندوں ملݨ تاں مر ویسوں۔ واہ۔ ایں وی مردوں اگر نسے ویندے۔ ہائے ہائے، واہ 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 واہ۔ مہربانی۔ اونکوں ویندوں ملݨ تاں مر ویسوں۔ واہ۔ ایں وی مردوں اگر نسے ویندے۔ واہ واہ۔ اے تاں اللہ دی مہربانی ہے۔ ہاں۔ اساں ٻݙ تے وی مر نسے ویندے۔ ہائے ہائے، واہ یار واہ۔ اے تاں اللہ دی مہربانی ہے۔ ٻہوں عمدہ۔ اساں ٻݙ تے وی مر نسے ویندے۔ کیا بات ہے۔ تیݙی صحبت دا پئے ڳیا ہے احمد۔ ہاں۔ ہݨ اساں تے اثر نسے ویندے۔ واہ واہ واہ، اور کمال ہے، ٻہوں ٻہوں عمدہ ہے۔ احمد خان، کیا بات ہے۔ مہربانی مرشد، میں کجھ ٻئے شعر سݨوینداں۔ ٹھردے ٻیٹھو چاچو جان۔ ٹھردے ٻیٹھو۔ کمال محبت مرشد۔ واہ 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 واہ۔ اور دشمنیں وچ شمار ہے مرشد۔ ہاں۔ ہک اساݙا وی یار ہے۔ ہے مرشد، ہائے، واہ واہ واہ۔ کیا بات۔ دشمنیں وچ شمار ہے مرشد۔ ہاں۔ ہک اساݙا وی یار ہے مرشد۔ واہ واہ۔ سال صدیاں دی کار نبھدا پئے۔ واہ واہ۔ سال وانگوں ݙینہوار ہے مرشد۔ واہ واہ، کیا بات۔ خلق خلقت کوں راس کیا آسی۔ واہ واہ۔ نفرتیں دا بازار ہے مرشد۔ کیا بات۔ اور کر ودا توں مخالفت ساݙی۔ واہ واہ۔ ساݙا پروردگار ہے مرشد۔ کیا بات ہے، واہ واہ۔ اور ایویں لڳدے پہاڑ چئی پھرداں۔ کیا بات ہے۔ سر تے مونجھیں دا بار ہے مرشد۔ کیا بات ہے، واہ واہ۔ اور دل میݙا ݙیکھ کجھ ݙینہواریں توں۔ واہ واہ۔ دل لڳی دا شکار ہے مرشد۔ واہ واہ۔ اور اے شعر مکرر کریسو۔ اچھا سئیں، مجال۔ دل میݙا ݙیکھ کجھ ݙینہواریں توں۔ واہ واہ۔ دل لڳی دا شکار ہے مرشد۔ واہ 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 واہ۔ اور جی احمد صاحب۔ اوں بے وفا کوں ولا مناوݨ اساں نئیں ویندے۔ واہ واہ۔ چاچا سئیں۔ اوں بے وفا کوں ولا مناوݨ اساں نئیں ویندے۔ نویں غزل ہے؟ جی ہاں، بالکل نویں غزل ہے۔ اور اوں بے وفا کوں ولا مناوݨ اساں نئیں ویندے۔ واہ۔ زمین بنجر تے گھا رہاوݨ اساں نئیں ویندے۔ اور اساں مخالف دی دشمنی دا بھرم رکھیندوں۔ واہ واہ۔ مگر مخالف دی پڳ لہاوݨ اساں نئیں ویندے۔ واہ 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 واہ۔ اور کمال ہے۔ اے شعر یار مکرر۔ مہربانی۔ کیا بات۔ اساں مخالف دی دشمنی دا بھرم رکھیندوں۔ واہ واہ۔ مگر مخالف دی پڳ لہاوݨ اساں نئیں ویندے۔ واہ واہ۔ اور کٹھن گھڑی وی جے سر اساݙے سوار ہووے۔ واہ واہ۔ کہیں دیاں منتاں تے ترلے چاوݨ اساں نئیں ویندے۔ واہ واہ۔ کیا اور غریب لوکیں کوں تن دے کپڑے پوا چھوڑیسوں۔ واہ واہ۔ ٻیا مزاریں تے جھول چڑھاوݨ اساں نئیں ویندے۔ واہ واہ۔ اور پتہ نہیں کتلا ایں خاندان کوں ٻوڑ چھوڑے۔ واہ واہ۔ تہوں تاں دریا دی مݨ تے دھاوݨ آسان نہیں ویندے۔ واہ واہ۔ تڑپ تڑپ کے ہے ساکوں مرݨا قبول احمد۔ واہ واہ۔ ٻیا مزاریں تے جھول چڑھاوݨ آسان نہیں ویندے۔ واہ واہ۔ اور چاچا سئیں، تہاݙی نذر شعر ہن کوئی۔ واہ واہ۔ کوئی شے تاں ݙساؤ جیڑھی اتھاں خاص اصل ہے۔ آہا، واہ واہ۔ ایں دنیا تے ہر سمت سبھی چیز نقل ہے۔ واہ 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 واہ۔ اور میں ݙیساں تیݙیاں دھاہیں اوکوں ونڄ کے اتھاہیں۔ واہ واہ۔ میں مرساں جݙاں ݙیکھیں میݙی ڳالھ اٹل ہے۔ واہ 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 واہ، ٻہوں عمدہ۔ او ڄاݨدا ہا لاج رکھݨ عزتاں دی شاید۔ واہ واہ۔ سسڑی توں ریہا دور تہوں خان پنل ہے۔ واہ واہ، کمال۔ اور احساس کوں لفظیں دا نواں سوٹ پواوو۔ واہ واہ۔ جدت تے روایت دا ایہو موقع محل ہے۔ واہ واہ، ٻہوں عمدہ۔ جیں جاہ تے میݙا وہم کݙی پہنچ نی سڳدا۔ جیویں۔ اوں جاہ تے میݙی پہنچی کھڑی ݙیکھ غزل ہے۔ واہ واہ۔ کمال محبت مرشد۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اے ہن سئیں خوبصورت شاعر احمد جاوید احمدانی صاحب۔